اینه قاف اتاق عدنان جان چو شده. باز این الماری فواد جانم هسته. انتقال رنگ نشده. اینجا یک چیز، این الماری اینجا جور شد. یعنی شکر تا بال رنگ نشده. خیر، یعنی تازه پیرکی شروع کدم دیگه فواد جان. اینجا هم دو دانه تیکیم منده، یعنی اینجا یک دانه شم راست کدم، دو دانه شده داشتم اینجا. امروز تازه رنگ ازی شروع کده دیگه. صبا رنگ نن پیچک داره اینجایش. اتاق عدنان چو مویش خلاص شده. رنگ شروع نه دیگه اینجا. پویا تازه از کار آمده دیگه، اینی هر در واز نه، اینی شلف استیروم بود، دیر واز نه، روی خانه رنگ. منی پنج جور شد الماری را دید پرک خانه. اینجا پلاستیک گرفته دیگه. اما ما رینی دورانش خبر نیم. پشت برقایش داغ کنم. یعنی اینجا پلاستیک گرفته شیشه را، یعنی دور بادره، یعنی دور دیگه تشنابه، شویه مشویه. یعنی اتاق عدنان جانی ما یارم بسته. امروز خانه اسپریش کده، روی چتر اسپری کده. دیگه رنگ نکده، دیگه رنگ از او باد بونه. د پروسیس دیگه. تمامی بخیر خانه هم جمع شنه. خانه از مو که تایم از او دیر خلاص میشه. تشکر بیچاره، زحمت نما برقایش گل کنم. اینی گفته، اینی هم دروازه ستور روم بوده که ایره اینجا بند کدی، اونجا دیوال چیز کدی دیگه. اینجا الماری جور کدی. پویا اینی باکس ها رو آورده یا لیز بنینگز. منی ازی درو سامان ها رو میچنی. منی ازی بسته کتابای استدی روم نه پویا؟ همین کتابای استدی روم؟ نه، اینجا کتابای استدی روم. ترتیب پرک. اینی شلف استدی روم بوده که اینی پویا کن تا که آوردین جینانی پیجای شلف کشی تا اینی واز نه که پیس پیس کنه، منچی منچی کنه، ببره گراج بیله. تازه از کارم آمده پویا جان. بخیر خانه خد بیخی مراشن بیله دم از مراشن خاکه. اینجا اینی آشپزخانه ما اقبال کنه. پویا جان امروز هفته تازه از کار آمده دیگه. اینیار برنی. اینجا که سامان بستر چینده دی، اینیا باید برشنه، ای توشکا هم برشنه، اینی کوچا برشنه، اینجا خالی شنه که بخیر صبا یکشنبه دیگه روشی، دوشنبه ایره. یعنی دور شرونه دیگه. بخیر رنگایش. یعنی موی بسته مو بیچاره بیکی مزیا ما دیگه جمع کدی آقای مزیا. بس این باید پر کنی دیگه. جای خالی شنه. این گراج میلی. موتر چند دیر برو بیری. این تا کار خلاص شنینیه. بیا. تازه شروع شده کارا. توشکار قرضی پیت کده. نه، نه، د گراج نمیلم. جان، دوزی مزی نکنه گو کس. نه، دوزی نکنه. نه، شکر اینی طرف تمامی رنگ شد. از او پیش رنگ چنزی رقم بود. یا اینی طرف رنگ این دفعه. یعنی هم شکر شده. اینی طرف اتاقای حمید را رویشی کنجقی عدنان جان. دیگه اینی بال نی. یالی فعلا باشد. دیگه اینی طرف هم اینه حمام رنگ شده دیگه، این طرف هم تشناب رنگ شده دیگه. اینه قاف اتاق عدنان جان چو شده. باز این الماری فواد جانیم خیلی خوب شمده. ایره قسم ده خوش کده. خیلی قدر خوب شده دیگه. الماری فوازین دیگه آبی خو. دیگه اینیم از این طرف شی، قاف شم چو شد، کارپیت بود دیگه، چو کد دیگه. اینی از اینجی خوب پورا لوک شی، اینی از اینجی. خدا به خوشی استفاده کنه فواد عزیز، اینجی چی جور باشد. رنگ خانه شم اینتر خوب شی، نه سفیدی سفیده، برابر دیگه. درگاهش هم اینه رنگ شده، تمام شی. دیگه یه اتاق حامد جانه که تشمی شدم، کارپیت هایش کندی. دیگه این درگاهش هم خوب رنگ شده، اینه قافش ازی رقم چو کده. اینمی دو اتاق تازه شده دیگه بخیر. تا بال رنگ بیم دیگه، باز بخیر صبح یا دیگه صبح ای دو رومو فرش نی، باز اونمی استدی روم منده، او شدک. از او بعد مو ای طرف اینجی فرش نمیشی، برای عدنان نظر شاید صبح یا دیگه صبح جور کنی، اکتا جور کنی، باید اتاق خو کنه دیگه. اینتر خوب سترا شده که خوب شده و ده کمره صحیح معلوم نمیدیه. باز اینی اینجم دیگه استدی روم استه، با شما برقایش تا کنم دیگه. اینی قاف شی سک تخ تخ بر چیز کده دیگه، مقصد بالا ورده کمه، چرا که اونو درگسته بود. بخیر را دیگه صبح کسته چو منه دیگه قاف شی. امزو چویی که ای رنگ نشده دیگه تا بالی. تمام سامان خو اینجا بوده دیگه، سامان می‌تره دیگه تا بالی. اینمی دو اتاق تازه رنگ شده کدام مامای شی. دیگه خیلی خوب شده اتاق عدنان جان، اینقدر خوب شده. تشکر از پویا جان، چرا که میشه زوستو میمد ریموت از پیش میگی، پس کوش میمون یک چوی توغ نمی‌تونست دیگه. از اتاقش چوی زدی که میمونایی که چشینه باید راحت باشه دیگه، چیز که بدی پتو میش توغ کنه. باید در اونجا ماشین منه دورایش تا بال نشده، دور که رنگ شد باز بخیر هسته. خیلی این تا بال رنگ نشده. اینجا یک چیز، این الماری اینجا جور شد، یعنی شکر تا بال رنگ نشده. اینجا هم دو دانه ټیکی منده، یعنی اینجا یک دانه شم راست کدم، دو دانه شده داش اشتم. اینجا مالی اشتم درو جوش نه سوزیش چونو برکی پخته کنم دیگه. باشت ایر بیرم ده چیز ده داش. اینجا میلان سوزیش جور نم دیگه. اینجا این خانه دیده دی بیگاه این دورا رو جمع کدی، گویا مس خواب شده. یعنی دورا رو هم دی بیگاه جمع کدی دیگه. یکی دا سامانا رو بستر برده ده گراج اشته. بس چرکی رای دی رنگ والا باید اعلام شد، آزاد مو بود که رنگ کنه دیگه، بلده دیوالا، بلده اورسیا، اورسیا آسو واشنه دیگه، دستگیری نباشد. امزو اینجا خالی کوچ استه. بس دیگه سامانا رو برده خانه آقیم، توشک موشک بود، قالین مالین بود، ام اینجا نزدیک بود، برده دیگه اینجا اشته دیگه. مو قسمت که یک موتر جای اشته، او هم قره قره پر موشه دیگه. امروز کارگران هم ده رخصتی دیگه. صبح خیر جیگرا، بای. بیدار شدی؟ خوب رسید؟ هله زندگی. البته خبر نیم. مطرف رفتش نبرفت بنزه. این خانه تیده دیگه، مام سودار بیچنم. این حامد بیچاره من اینجا درس می‌خوانه، مو که خونی ده سالون دیگه. امروز هم کس این تبریه پاس روز میگه بارش میه دیگه، خدا خبر. او نه ها، سامانار برور توخ کن که ما اونجی برده اشته ها. تا بین بیره آردر بیدیه. بین اونو ایتا می‌خوایه که شاید دوشنبه یا سه‌شنبه صبح دیگه صبح بخوایه که آشپزخانه را الماریش چپنه می‌کنه، اینی تیبلار بال نو دیزاین می‌زنه دیگه. دیگه اینی هفته نوی که است آشپزخانه که بیرونه دیگه داشم از کار برو میشه. از او ما گفتم پیش یک چند تیکی ولدی زوستو امروز پخته کنم. ایت دهی پسین سه صبحانه اید نخورده کوشنم زوستو. گفتم پیرکی ولدی عدنان جور کنم، تیکی پخته کنم دیگه. از او زودم کار آیخ کنم. بخیر، روز خوش بلدی تمام شما دیگه. پویا تازه بنشتم ده سالون رمک می‌زنه، کدوم صاف کنه. دیروز اینجا رو ماشین کد، تمامی صاف کد. خیر که نفسم صبح کارگرا مایه پس که این تیت نه دیگه. خیلی قدر خوابه. نه، اینی استیج روم رو که کار کنه دیگه صاف نمیشه دیگه سالون. یعنی یا کار شروع شنه. نو لایٹا ر بدل کدی. یعنی یار اونزو یک دانه والا بود، گرفتیم اینجا زدی از ریزه ریزه. دیگه ما برو سنی سوزی موزی پیاز میاز. خیرم کارا اینجا میشه، خاطر اینجا میشه. یکی دا که ازی دور دو دور، ازی دور دو دور که زیرو یکی. تازه پیرکی شروع کدم دیگه. پایا جان، امی چند دانه پیلا ما موشه دیگه، خانه رو مبزد. گفتی خیر بیزم، صبح تیدم شه، خیر جمع شنه کمک. دیگه جلو پیرکی جان مکسی منینش پرتو کدم دیگه. چیکی منینجی پخته شد دیگه، میشته داشه چند روز دستور بس نکنه دیگه، داش ماش کنده میشه. ده تندور ما توال چیکی پخته نکدم دیگه. اینجا شتم گرم گرم جایشم خالی دیگه. صبحانه زود زود می‌کنه، بالا کار داره مانده. اون بیزی تمامی ما. برم شروع کنم دیگه، نه. خو دوستان، یالم کسته مو چای مای خوردی دیگه. مو یک شنبه کارگرا نمیمد دیگه، امزو خاطر ده خانه کار ید نبود دیگه. سالونا رم جمع کدی، آماده کدی بلده رنگ که باید رنگ کنه بخیر، شروع کنه سالونا بخیر، هفته آینده یا صبح دیگه، صبح شاید کنه دیگه. خدا خبر، اول استیج روم رو مونه، از بعد اونجی رو مونه، خدا خبر دیگه. دمی دو سه روز دیگه، یک هفته نه، دو سه روز بخیر کارا شروع میشه. سالون، آشپزخانه، از بعد کسته آشپزخانه را پای الماریایش رو می‌کنم. زو کار اسپسه دیگه. دیگه میتر از یک طرف خانه شروع کدی دیگه تا که خلاص شنه بخیر دیگه. انشالله که شما از ویدیوهای از ما انجوی کنین دیگه. کم دیر دیر میه ویدیو نم، بخشش باشه دست ما. شما بخیر، شما گفتین ویدیو کنین، از خانه خو بگیرین. انشالله که ما بلده شما ویدیو بگیرم، بلده شما بیدیم. باز بخیر دعا کنم کارایم بسته، کارای خانه خلاص شنه، از بعد بخیر دیگه. یالا یک لحظه بوشتی که زستو که برو بوری یک لحظه بگردی، مقصد خوب باریش هم استه، باریش هم که ده خوب تمام جای تازه تازه دیگه. انشالله که شما از این ویدیو نز ما انجوی کنین دیگه. وقت خوش آرزو نم، ده هر جای باشین خوش خوشحال باشین، قنجقه فامیل خو یک زندگی خوب و خوش را داشته باشین دیگه. وقت خوش، خداحافظ عزیزایم.